سلام، خبرهای رادیوی آزادی را از روز چهارشنبه 6 می من خیرمان بقازاده تقدیم میکنم. رئیس تازه تعیین بانک ملی تاجیکستان سببهای بالاروی دلار و همین طور به قرب شوی پول ملی سامانی را به عاملهای بیرونه ربط میدهد. روز چهارشنبه بعد تصدیق نامزدی جمشید نور محمدزاده رئیس نوی بانک ملی گفت در پی بحران مالی روسیه و کم شدن میزان انتقال پول مهاجران در بازار اسعار تاجیکستان یک وضع بحرانی به عمل آمد. در شرح پیامدهای امری بستن صرافی‌های خصوصی که با قرار رهبریت پیشین بانک ملی صادر شده است، نور محمدزاده چنین گفت: تو بسته شدن این نقطه زیاده 1500 نقطه فعالیت میکرد. از این نقطه زیاده از 800 نفرش نقطه مبادله اسعار به شخصانی واقعی داخل داشتند. اونا با قرار بانک ملی بسته شدند. از روز 17 اپریل اونقدر مهلتی زیاد نگذشته است. از متحده کرده ایستادیم. عموما در آینده ما این تایید رو همین خود دقیق میکنیم. عموما حاضر بانک ها این مبادله اسعار به ذمه بانک ها گذاشتن. از اونجا بانک دولتی دیگر بانک ها نقطه الهی کشاده ایستادن. روز دوشنبه رهبریت پیشین بانک ملی پرره به استعفا فرستاده شده. جمشید نور محمدزاده رئیس و جمال الدین نورعلیزاده معاون اول رئیس این مؤسسه تعیین شدند. در همین حال رئیس کمیته اقتصادی پارلمان ضمن بررسی این مسئله تاکید کرد که رهبریت نوی بانک ملی باید به پیدایش بازار رسمی و بازار سیاه اسعار در کشور راه ندهند. در اصل این 4 قرب رسمی است که مثلا 6.26 است یا 6.30 است. قربی است که در خب آویزه های نقطه های مبادله اسعار کشال است 6.52 6.54. قربی هست که مثلا در پشت پرده میفروشند شما میبینید 6.80. یک قرب دیگر قرب ثمرانه، قرب واقعی که وابسته به وضع اقتصادی و سیاست پولی و قرضی کشورهای تاجر کشورهای همکار تجارتی ما حساب کرده می شود. اون ممکن نمیدونم دیگر باشد، این رو بانک ملی میداند و بسیار ضرور است که همه این قرها تقریبا یک باشد. این اظهارات در حال در پارلمان صدا داد که امروز قرب دلار در برابر سامانی باز هم یک بار بالا رفته به 6 سامانی و 80 درم برابر شد. امروز دادگاه در شهر کابل نسبت عاملان کشتار جوانزن با اسم فرخنده که زیر پای سیله مردان خشمگین روز 19 مارس جان داد حکم خود را صادر کرد. 4 مرد به اعدام و 8 تن دیگر به 16 سال زندان محکوم شدند. دادرس گفت 18 تن دیگر از متهمان بنابر نبودن اسناد و شهادت جنایت آنها آزاد شدند. رئیس دادگاه گفته است که این حکم قطعی نیست و محکوم شدگان می توانند از بالای این حکم به دادگاه زینه بالای شکایت برند. در کرسی عیبدار شونده ها 49 گمانبر قرار داشت که 19 نفر آنها خادم پلیس و امنیت می باشند. حکم آنها روز یکشنبه آینده اعلان می شود. ازدحام بزرگ مردان روز 19 مارس فرخنده 27 ساله را با اتهام دروغین اینکه گویا کتاب قرآن را آتش زده است تا مردنش لطوکوب کرده جسدش را آتش زدند. ساعتها بعد این حادثه معلوم شد که این دختر قربانی تهمت یک ملا شده است. و حکم پرسر و صدای دیگر امروز در کشور هند صادر شد. دادگاه گفت گناه ستاره سینمای بالیوود سلمان خان در یک سانحه اتومبیلی سال 2002 اثبات شده است. هنرپیشه در حالت مستی سوار ماشین تویوتا لند کروزر یک مرد بیخانه و در را کشته و 3 نفر را مجروح کرده است. سلمان خان با حکم دادگاه باید 5 سال آینده را در زندان سپری کند. سبب طول یافتن محاکمه این هنرپیشه در آن است که از آغاز سلمان خان گناه خود را اعتراف نمی‌کرد و در بیاناتش گفته بود که سری چنبر ماشین راننده‌اش قرار داشت. هنرپیشه معروف و محبوب نه تنها مردم هند بلکه میلیون‌ها نفر دیگر در جهان از جمله تاجیکستان همکنون احتمالاً کریر خیلی موفق خود را خاتمه می‌دهد. حتی حساب شده است که بالیوود بعد این 31 میلیون دلار درآمدش را از دست می‌دهد چون باید قراردادهای با او در گذشته بسته را قطع کند. پارلمان تاجیکستان با پیشنهاد تغییر و علاوه ها به کودکس مرافعوی کشور موافقت کرد که مجازات را برای ارائه معلومات نادرست و یا دروغین آماری پیش بینی می‌کند. رستم شاه مراد وزیر عدلیه تاجیکستان پیشنهاد کرد که چنین تغییرات به قانون وارد شود.
пешниҳод ҳаст ки шахсони ҳуқуқӣ барои дуруст пешниҳод накардани ҳисоботи оморӣ ва носаҳӣ пешниҳод кардан, сари вақт пешниҳод накардан аз 50 то 100 нишондиҳанда барои ҳисобҳо ҷаримабандӣ карда шавад. То чӣ қайд кардем, то имрӯз шахсони ҳуқуқӣ чунин масъулиятро надоштанд. муҷозоти пешниҳодшуда ҷаримабандии афрод ва корхонаҳоеро дар назар мегирад ки дар бораи фаъолияти худ маълумоти дур аз воқеиятро гузориш медиҳанд. ҳанӯз ҳаҷми ҷарима муқаррар нашудааст ва ҳамчунин маълум нест ки оё ин муҷозот ба сохторҳои давлатӣ ҳам марбут мешавад ё на. бо амри шаҳрдории душанбе мошинбозори пойтахт воқеъ дар маҳаллаи Гипразем баста мешавад. мақомот мегӯянд мошинбозор ва ҳам бозори меваву сабзавоти Шоҳмансур дар чаҳорчеби нақшаи генералии бозсозии симои пойтахти Тоҷикистон барҳам дода мешаванд. бо амри мери шаҳр мақомот бояд макони бунёди бозорҳои навро мушаххас кунанд. тоҷирони мошинбозор аз он чиз хушҳол нестанд ки макони фаъолияти бозори нав ҳанӯз мушаххас нашудааст. این قدر ماشین از جا میبرن به بازار نمیشوه این شرایط. البته حکومت هم یک فکرش میکنه، البته یگان جای با موافقی اگر تیار کنه و بعد میشه ببره ممکن نه که خیلی تیار نکرده و فکر ما هیچ ناممکنه از زمین بردن یگان جا. баъзе тоҷирони дигар мегӯянд ки то маълум шудани макони нави бозор фурӯши моли худро аз роҳи эълон интернет ба роҳ мемонанд. зимнан рӯзи 1 май бо амри Муҳаммад Саид Убайдуллоев дар бозори Шоҳмансури пойтахт фурӯши маводи дигар ба ҷуз меваву сабзавоти тар манъ шуд. фурӯши меваи хушк ба маркази тиҷорати пойтахт 90 интиқол дода шудааст. барои дарёфти ахбору видеои бештар ба сайти интернетии Радиои Озодӣ, шабакаҳои иҷтимоии Facebook, Twitter, YouTube ва ҳам замимаи Радиои Озодӣ барои телефони ҳамроҳ муроҷиат кунед.